یک دگہ چیزی، تنی وقتی شمئے آ شعبہ کہ براڈکاسٹنگ ءَ تعلق داری، آ است۔ شما ڈرامہ ہم نبشتہ کرتا، شما انچو کہ تو گوشتے اناؤنسر اور میوزک ریکارڈنگ اور ایشوا، شما اداکاری ہم کرتا۔ ہو، ہو۔ باز بار انچو بوتا نا، یکی وہ ہمیشن کہ ما کراچی ءَ بوتگاں، ادا بلوچی ڈرامہ بوتگاں، او اردو ڈرامہ بوتگاں، آنی تہا ما بار زرتگ۔ ہاں۔ بلے گیشتر کہ استیں بلوچی ڈرامہ ما وت لکھتگ و پدا نشر کتگ۔ و کوئٹہ کہ اتکگاں، کوئٹہ ءِ حال شما وت سہی ہے۔ ہاں۔ کہ کوئٹہ کہ استیں ادا کوہنیں تاریخی ڈرامہ صحیح۔ اے شروع ہمیں بوتگاں۔ تو ہم لکھتا، ما ہم لکھتا، او ہاں۔ امان نبشتہ کتا۔ شمئے ہما ڈرامہ کہ بیبرگ والا، آ باز کمال ڈرامہ۔ دومی ڈرامہ ہم، ما شمئے آواز ہم اشکتا، ما وقت کہ شما کراچی بوتی۔ و ادا کہ ما اتکا، شمئے وجہ ما ہم کم و باز ہیل کنگ، استاد تو شما ہے۔ تو ادا شما پروگرامانی تہا کہ چودا اتکے، چی شما تبدیلی آورتی؟ مطلب ایشی کہ ادا زبان لحاظ، ادب لحاظ۔ ادا ایشن کہ کوئٹہ یکی وا، ادا آرٹسٹ درگیجگ لوٹ۔ یکی ادا وانندہ ہیں، چشیں مردم نیست، چونکہ مرچی ہستاں۔ تو مخلوق ءَ بلوچی ءِ لکھگ ہم ہیل نہ کتگ۔ بلوچی ءِ لکھگ کہ ہستیں، ہر کس وتی ڈول ءَ لکھے۔ صحیح۔ تو مشکلات ہمیش اتاں کہ ما اگاں ڈرامہ ءَ لکھے، تو ڈرامہ ءِ تہا کہ ہستیں، ہمیں ما کوشش کو کہ آئی تہا جنی آدمی رول مہ اور یک سوال دگہ، آ ایشی کہ کوہنیں لٹریچر و قدیم شاعری، انچو کہ شما کوہنیں سازگری، فوک سانگز و گیدی سوتانی ذکر کو، پدا ماڈرن چونکہ دومی آئیگا ہاں۔ مئے شاعری تہا، پاکستان جوڑ بوگا بعد یک دگہ بدلی ات، چونکہ میر گل خان نصیر، سید ہاشمی، ظہور شاہ سید، محمد حسین عنقا، چاہے بعد دگہ نسل ات، آہاں کمکے ایرا نوکیں شکلے دات۔ شما ایشاں چون کمپیئر کنے کہ ما دیما شتگاں یا پشتا؟ پشت اہمیت تو ہست۔ نہ، ما باز دیما شتگاں۔ جی۔ یعنی ما باز دیما شتگاں، پرچا کہ پاکستان ءِ جوڑ بوگ ءَ ساری اگاں شاعری است، زیادہ تر کہ ہستیں آ نظم اتاں۔ جی ہاں۔ غزل ہم گوشتگ اتاں۔ جی ہاں۔ کراچی ءِ مچی شاعر اتاں۔ بلے زیادہ تر کہ ہستیں آ نظم اتاں و آزادی ءِ واسطہ کہ ہستیں مخلوق ءَ انگریزاں جنگ کہ کتگ ءَ۔ جی ہاں۔ آ شاعری آ وتی جاگہ ءَ اہمیں چیزے کہ صحیح۔ بلوچاں پہ آزادی ءِ واسطہ، پہ انگریزانی ڈکنگ ءِ واسطہ چی چی شعر گوشتا ہے۔ جی ہاں۔ بلے پاکستان ءِ جوڑ بوگ ءَ رند پدا اے کہ ریڈیو ءِ سرا بلوچی پروگرام شروع بو و وانندہ مردم کہ است زیادہ بوتاں، غزل ءِ نیمگ ءَ باز توجہ بو۔ جی۔ و غزل زیادہ تر نوں ہما ڈیولپڈ فارم ءَ انت، تو آئی ءَ را کہ است انچو کمپیئر کت کنے، ظہور شاہ ءِ غزل آں، تئی جند ءِ غزل آں، عنقا صاحب۔ عنقا صاحب ءِ آں، او دگہ کراچی مئے رمبے شاعر آں، جی ہاں۔ نوکیں شاعر آں۔ تو اے یک انچیں دورے ات کہ بلوچی شاعری چہ وتی کوہنیں راہ و راہبنداں نظم یا مثنوی انداز چنا بدل بوت، اے نیمگا اتک۔ اچھا۔ ایشی تہا یک چیزے وجہ گندگی زیادہ مردم مرکے کہ پدا غزل ءِ موضوعات ہم بدل بوتاں۔ چونکہ فیض صاحب ایں، آئی ءِ غزل ءَ را یک سیاست ءَ را گوں آئی ءَ بلکہ یک خوبصورتیں اندازے ءَ ہما وتی چاگرد، وتی معاشرتی، وتی معاشی، وتی سیاسی سماجی زندگی ءَ را آورت۔ تو بگندے غزل کہ شد نرو پہ امیر چانیگا مراد ساحر۔ ہاں، ہاں۔ نی بیا غریبی ءِ کاسگا پروشیں۔ اور دگہ مزنیں شعر کہ منی، گل خان ءِ غزلے کہ منی درتگے پشک و چادر نہ کرزاں کہ کسے پہ من مہپران ءَ برندیت۔ برندیت۔ ہاں۔ تو اے ڈولا یک دگہ طرزے ات، وتی غریبی احساس۔ چہ غزل ءِ وتی جند ءِ موضوع کہ استاں، آ انچو کہ انلمیٹڈ ایں۔ جی ہاں۔ ہرچی تو عشقیہ گوشت کنے یا آئی طرز مطلب موضوعانی یک انچیں ورائٹی ہستیں کہ تو یہ عوامی کنے کہ عوام ءِ درد و ہرچی کہ آئی دور، آئی رنگ ءَ تو روے، آئی تہا یک سیاسی رنگے کئیت، تو بھی عوامی حقوقانی گپا جنے، بزگی ءِ گپا جنے، بے وسی ءِ گپا جنے۔ اے رنگ کہ ہستیں مئے بلوچی شاعری ءَ را غزل ءَ داتا۔ صحیح۔ واجہ چونکہ گل خان ءِ یک وتی یک موضوعے ءَ، آئی ءَ غزل ءَ چہ زیادہ نظم گوشتہ۔ و پدا آ تاک جام درک ءِ ہم اندازہ، خاص طور آئی آخری کتاب تو خیر شما رندا پدا بلوچی بات۔ من تو گوشیں کہ جام درک ءِ ہما کتاب ءِ وقت ءَ آئی ءَ یک نظمے لکھتگا کہ من جام درک واب ءَ دیستا۔ ہاں۔ ہاں؟ جی۔ بلے آ ما کتاب ءِ تہا شامل نہ کتگ آ وقتی۔ یک انقلابی نظمے، بلے آئی تہا یک حصہ میر گل خان ءِ جند ءِ زبان، مطلب آئی وتی کہ سنگے اگر چاتا کپی، کرن و دراجیں مدتے، آپ ءِ شلاں ہیرت نبی، انچو بلوچ دردانگیں دور و زمانے پہنا زنگین چہ نمبی ءَ نبی۔ واہ۔ ہاں؟ زانی کہ روچے، زانی کہ ورنا بنگلیں بندنت رندی پلواں و کٹنت سوبا پہ وطن۔ واہ۔ لیکن چنکہ اسیں یک بدلی ات۔ اچھا، دیم ءَ اے بزاں نوں آ جام درک ءَ حال دن۔ ہاؤ۔ کہ جاں احوال گی تو اے حال دن کہ بھئی حال شر نہیں۔ How. How. کہ آ وقت مارشل لا۔ ہاؤ۔ حال شر نہیں، بلے ما ناامید نیاں۔ ہاں۔ اچھا، پدا دگہ یک، من تو آئی ءَ جہاد گوشیں، پرچا کہ من گوں ماہاں ہو، اے کہ چشی ءَ بعد کہ فری ورس ات، کہ شروع ءَ شمارا یاد ہے کہ چیچی ءَ لعن طعن بوت مردمانی سرا۔ ہاں۔ نوں مرچی باندا ہما مردماں ہم، یہاں تک کہ پدا گل خان ءَ ہم نبشتہ کتگ۔ ہاں، نبشتہ کتگ۔ تو اے طرز ءَ را شما چے گوشے کہ اے دیمروی یا زوال اے؟ جی نا، بالکل، منی دلا کہ بلوچی زبان کہ استیں، آئی تہا ہمینکیا وسعت استیں۔ و یک مردمے ءَ را تو ایشی ءَ مجبور مکنے کہ تو ستم نہ کہ سوت نہ گوشے یا غزل نہ گوشے۔ بلے آ وتی خیالاتاں ہر ڈولا کہ ایکسپریس کنگ لوٹی، اگاں بلینک ورس ءِ صورت ءَ کنگ لوٹی، و باز مئے کوہنیں شاعری کہ استیں، آ وت بلینک ورس ءِ پیما ایں۔ صحیح۔ ہاں؟ تو یک کر تو ایشی گوشت نہ کہ نوں ہائیکو ہم مہلوک گوشی۔ جی ہو۔ ہے نا؟ تو سانٹ گوشی۔ سانٹ گوشی، تو ورلڈ لٹریچر کہ استیں، آہانی و بنیاد آ چوشیں چیز نہ بوتگاں۔ ہاں۔ یہ نوکیں چیز کہ اتکگاں، شاعراں گوشتگاں یا رائٹراں گوشتگاں۔ تو یہ تو کسی سرا ایشی ءَ گوشت نہ کنے کہ تو چونکہ ہما رسمانی مطابق نہیں ہے، رواج مطابق نہیں ہے، تو تئی یہ چیز منا دوست نہ بی، یہ وہ گپے نہیں۔ صحیح۔ اے یک مردم ءِ جذبات آں، آ وتی اظہار ءَ ہما صورت ءَ کہ کت کن۔ صحیح۔ اگاں آزاد شاعری ءِ ڈول ءَ کنتی، تو بکنتی۔ تو آئی تہا ہم خوبصورتی ہستے۔ ہاں۔ او اگاں رولی بو، گڑا مردینی ءَ را پرمات کہ آئی رول ءَ بکن، بلکہ تو ہم وت ہما رول کتگ۔ او۔ تو اے مشکلات اتاں کہ ڈرامہ ءِ یا دگہ تقریرانی لکھوک نیست یا گشوک نیست۔ تو ما شروع ابتدائی دور ءَ بزاں ہرچی کہ سختی است اتاں، جنجالی است اتاں، آ ما شما درہیناں بہر کتاں۔ واجہ یک مزنیں کنٹریبیوشن ہے کہ یک جاگہے ءَ کہ نہ گشندہ یے است، نہ ڈرامہ والا یے است، نہ ڈرامہ نبشتہ کنوکے است، نہ شاعر۔ شاعر شما مارا گوشت کہ بروئے پیر محمد زبیرانی ءَ بیارے، خدائے رحیم ءَ بیارے۔ ہاں۔ اے وتی دندہانی تہا تاں بیچارہ۔ حکیم خدائے رحیم حکیمی کو۔ ہاں، ہاں۔ پیر محمد زبیرانی وتی کتاب ءَ تہ کار کو۔ ہاں۔ لیکن آہستہ آہستہ اتکا انوں مئے مطلب سینئر ہیں شاعرانی نام ءَ تہا کاں۔ ہاں۔ او ہنچیں مردم شما آورتگاں، اے ہم منا معلوم کہ آ ہم واقعی نبشتہ نہ زانتا، مئے جندا نبشتہ نہ زانتا۔ نبشتہ ءِ رواج نیست نا آ وقتا۔ بلوچی ءِ و تہنا یک رسالہ چہ کراچی ءَ در ات، اومان۔ دگہ و چشیں نبشتہ خواندی بلوچی ءَ نہ بو۔ نوں مردم ترستاں۔ یک قسمے کمپلیکس مردم ءَ را ببین نا کہ بھئی ما ایشی نبشتہ کئیں باریں ایشی منی ءَ منظور کنن نہ کنن۔ ما ہمے کوشش کو کہ ہرچ زبانے کہ تو وتی لوگا گوں وتی زاگاں کن اے بلوچی ءَ، ہما بلوچی ءَ نبشتہ کن۔ صحیح۔ اے نہ کہ تو گوشے کہ بھئی اے اسٹینڈرڈ لینگویج کہ ہستیں بشیر بلوچ ئیگیں یا امان اللہ گچکی ئیگیں یا عطا شاد ئیگیں، تانکہ ما ایشی ءَ نبشتہ نہ کیں، منا ریڈیو سرا نیلاں، اے پابندی ما نہ جا۔ نو مئے خیال ہمیش ءَ کہ ہر کس ءَ کہ وتی زبان ظاہر ہے، وتی ڈول ءَ نبشتہ کن، پدا وتی خط ءَ وت وانت کن۔ ہاں، راست۔ پدا نبشتہ کن شما آزادی۔ ہمے ڈول ءَ بہ کنت۔ ایشی ءِ تہا یک شمئے مزنیں کنٹریبیوشن ہے، شما امان گچکی، غلام محمد شاہوانی، شیر محمد مری، اے مختلف علاقہ ہانی زبان ءَ را آہستہ آہستہ شما یک رنگے دا۔ شمئے خیال ءَ نوں اے وقت ءَ، اے زبان ءَ را پرچا کہ تو ہر لہجہ ءَ ہبر کت کن ئے، یعنی مری بگٹی ءَ بہ بیت، ادا مکران ءَ بہ بیت، وسطی بلوچستان ءَ بہ بیت۔ اے شما اے لہجہ آناں مرچی باندا ہما فضا ریڈیو پاکستان ءِ شمئے محنتانی وجہ ءَ اتک کہ بلوچی زبان تقریباً کم از کم آہانی یک وسعتے رستہ، یک مزنی رستہ، یک پراہی رستہ۔ و آئی سبب ہمیش انت کہ اگر اے کنٹریبیوشن پہ اے ڈول بوتیں کہ تو وتی ئے، تو منی نہ زانے، من تئی نہ زانے۔ او، اے ڈول نہ بی نا۔ پرچا کہ بلوچی زبان و اسکولانی تہا وانینگ نہ بوتا اولا۔ او مردم دور دور نشتگاں۔ دراہ کہ استیں چو یک قسمے ءَ جزیرہ بوتگاں نا۔ صحیح۔ نو اگر تو گوشے ما ہمے کوہنیں حساب ءَ ہمیشہ داریں گڑا و یکے دومی ءِ گپا کہ استیں سرپد نہ باں۔ باید ہمیش کہ اے یک جاگہ، اے یک انچیں زبانے جوڑ بہ بی، معیاری زبانے جوڑ بہ بی کہ گپ ہما ہاں، لبز ہما ہاں، زبان یکینے، لہجہ کہ استیں آئی تہا فرق ایں۔ تو لہجہانی فرق ءِ دور کنگ کہ استیں آئی ءِ ذریعہ ہمیش ایں، ریڈیو ایں، اخبار آں، کتاب آں۔ نوں منا باور ایں کہ تو اگاں انگری چو کہ گوشن کہ رودراتکی بلوچی ایں یا چو کہ روچی شتی بلوچی ایں، اے گپ کہ استیں، اے بے معنی بوتہ نوں۔ نوں ہر کس گوشی کہ بھئی بلوچی ایں، او بزدارے ہم بلوچی، بلوچی ایں۔ او تمپ مندے کہ استیں رندے بلوچی، آ ہم ہمے بلوچی ایں، گپ ہما یک ایں۔ آ گوشی سیر، اے گوشی سیر۔ ہاں۔ ہے نا؟ تیاب علاقہ، کوسٹل ایریا ءِ مردم گوشی سیر۔ صحیح۔ توکا کیچ علاقہ گوشی سور۔ ہاں۔ ہے نا؟ نو اصلی گپ کجام ایں؟ بھئی تو وتی سورا بگوش، ما وتی سیرا گوشی، مانا یکی، ہاں۔ گپ ہما یکی ایں۔ واجہ منا یاد ایں یک لفظے جام درکیں بس، درست ہے، درینی ڈکنے پارا۔ ہاں۔ تو ہما درین کہ ما لفظ استعمال کو، تو ما یک سنگتے خدا مرزی کریم دشتی آ منا گوشتی، چونیں لفظے بھئی؟ ہاں۔ اے چہ کجا تو آرتا؟ ایشی مانا چی؟ ما یہ پوہ کو کہ بھئی قوس قزح، سنج، گندار، بی بی گدان، اے درست ہمیش ایں۔ تو نوں تو یکیں لفظ واسطہ سے لفظ، چار۔ ٹھیک ہے، بلوچی زبان تہا چار لفظ ہیں۔ ہاں۔ ہاں۔ پدا منا معلوم بو کہ جیونی تہا ہم درین گوشی۔ ہاں۔ تو بگر جام درک کجے مردمے او جیونی بندر کجے مردمے۔ تو اے لفظانا تالان بوتگاں ادا اودا۔ گل جوان سال بگٹی ءَ لفظ مولد استعمال کو۔ ہاں۔ بانور استعمال کو، سالونک استعمال کو۔ ادے مردم ونی ونا گوشتن۔ ہاں۔ ہاں۔ لیکن اسی کہ نوں آ پوہ باں اسی۔ مرچی ءَ 100 سال ساریا لفظ کہ استیں یک اتاں۔ بانور ہم استا، سالونک ہم استا، کلیں چیز استا۔ نوں انگو کہ استیں ایدگہ زبانانی اثر کپت مئے بلوچی سرا، سندھی اثر کپت، سرائیکی اثر کپت۔ او آنی لفظ بلوچی تہا اتکا۔ مئے نیمگا چیزے فارسی ہم اثر است، آ نیمگا ایران نزدیکا۔ بلے ہمے درمیان رخشانی زبان کہ استیں اے شاید وتی ہما اصل رنگا ایں۔ صحیح۔ ہے نا؟ صحیح۔ او ما گوشاں کہ اے توکا کہ استیں ادا چونکہ اے اثرات نیست۔ اثرات نیست اتاں۔ اے ہما شعراں کہ مروا کہ استیں اگاں یکی لیکو جاں، ہما چاگے لیکو۔ تو یاد ایں در محمد لیکو جاں؟ ہاں، بالکل۔ ریڈیو آ۔ ہاں۔ تو ہما یہ لیکو کہ استیں پروفیسر یا گون تا آتک ہمدا، پروفیسر الفن بھائی نا۔ ہاں۔ کہ جی روس ءَ چاپ بوتگاں۔ من گو یہ ہمیشہ میں ریڈیو سرا نشر بوگا۔ صحیح۔ شی ہستا؟ ہاں۔ صحیح۔ تو ایشاں بیا من ترا گوش دارانی۔ پدا ما ہمے ریکارڈنگ جائی دیما مرد جندارا لوٹاں یا در محمد ءَ کہ بیا تو وتی لیکو ہم بجاں، بلے بزانت کہ بھئی لیکو ہمیشہ کہ روس ءَ کہ ہستیں کتاب تہا نبشتہ بوتگاں، ریسرچ کتگ ما دیتگ۔ واجہ، چیزے وقت ساری ما بدل خان ءِ یک انٹرویو کتگ ات، آئی شمئے ہم ذکر ات باز بارا، لیکن آئی ءَ منا ہمے گوشت کہ وسط ایشیا ءِ تہا ہمے ڈولا، ہمے موسیقی، ہمے رنگا، ہمے ڈولا موجود ہے۔